صوفيا لبولر تاريخ فلسفنا دراسي أوستاين غوردر ترجم تكيبينه تراخي تسفيتي يوهانس معرف 4 أتنا كابعنا حيالو نوحد هنساتات بوغيلوم دحر قدري أدو صوفيا زمد كتبز حوزات أديها وز مسبلتكا ددحريا أبتا قطقات محبيتاتهم فاحقا أتوات حانت عباي تغلال بوستاز إني حتى كفيتان ترأيت حانت فيديو كاسيت بذاواق جزاءتها فيديو اللي أخطر جمرات حدا قفيح كتما أث كاميرا ناب أكروبوليس توكيرونا قريبون مسحابا كتما أتنا مخانو تجنزبات أبكبابتها زعنوت انتويت كتما كاميرات تمنكبهم أنطلطيلهم زاورو بصحتي شناق يبلو حدا غباتهم جن حنتي تتصحفا سليدا ملكتها زحسه يمثل ات كاميرا قربلا كابتا سليدا ملكتها ليلاي زبل صحف حنبيبا تجرمت صنحيلو سئل حدا سباي بعب قربلا حصير ጭሕሙ بسرعة استقمقمه سمياوي طبيقو زودي سباي نابأتنا نقعد حان مساخو صوفي كما تقمتها البرتو غيسيه انت زي امينكي كم تصعد مانتي اللي خبتا برخ بارنيت اخدق ملكي مالتيو ابو اكروبوليس ينازلونا اكروبوليس مالت عرض ختما ويكا بنصور ترجمو كتما تبا مالتيو ابز بوتا زي كاب موائل امن جميرهم سبات ينبر نيرهم مخنياتها الزبريخ كتمازي كابورار صلاة تخلخللو قليل سلز نبرأيو أكمامتا أكروبوليس نمع كلاي بحرز مثل زخونة نعينها بهزب بليو كتما أتنا أبتحتي إنا معبلة مسكدت أكروبوليس كمعردن قدس بوتان كوينو تريفو أب قدماي كفال 15 في الزمن قدم لدتو كريستوس فارساويان أتنا وريرو معنوا نتغلو بعنصيتي وكيبو زنبرا أكروبوليس كاك أصروا كم زز قبرا سركسس نقص فارس دهر حدا عمد تسعره زخانا أتنا أفدقا ورقعو زمن كفتلا أكروبوليس كم بحديش تهانيسو زيادة زخور عن زمالك عن كونه كساب حجغا قدس بوتا خوينو بس أحتي وحزو اللو أبزق وانزين بار سقراطوس أبدا باين نازوره زكاة عن زمهرن زنبره نزم حجين عزمهم زلنا ننا تنصاتات كهنو صخلو ني عيني مسكر نيرو ناي بحقي غرماز عسلم هنصاتات بدحري زلو رايو اتزعبي بيت مقدس بارتونانيو ترجمها ادراش دنجل مالتيو نخبر اتنا يتهانيسو اتنا لعلواي صلال اعمال اختاتينا يا الزداراش زي بستمرص امنا بردي تهانيسو ابوش تزبيت مقدس بزيكا حدا عبيب من البرد استسرحه 12 متر زقموت حاولتنا يادينا قال يبلون اتمنا بردكا 16 كيلومتر كاب بزرح قوت امبا بقلبت سبنا تقالتي مزيو زاد النقص نطبب صوفيا لباب قررات واتفاتا تعني دا عين تفتيتا نتا فيديو تكتاتل ازلي تفلاسفة بلد قدم حجية بسألماتيا بدحريري أتونيرا البورتو غيسي نا أكروبوليسي زورو بإيدو ناب حدا عبه هنسانا ملكته اتسألايك أنا تهنسا أبا فنشقون نقربه استري إزالخا ديونيسوس تياتر يبهال منالبات قدامايت انتاو تياتر كيكوني ترفن أبزيهم أتومنا بعال أسكيلوس سوفوكلسن أربيدسن تراجيديتات أب جزء سقراط أز تعيو قدم بزعبات تراجيدي نجوس أوبيدس على الكخت الذكر انتوينكي سوفوكلس نتاتياتر أبزيون تعذب تقريبوا
ኮሜዲታት እውን ዓዩ ነይሮም እዮም እቲ ዝበለጸ ናይ ኮሜዲ ቲያትር ጸሓፋይ ኣሪስቶፈን እዩ ነይሩ ንሱ ንሶቅራጦስ ጨርቃን ኣተነ ዝብል ጠባይ ሂቡ ሕኑኡ ዝፈለየሉ ኮሜዲ ኣብዚ ንህዝቢ ቕሪብዋ ቲያትር ትብል ቃል ካብ ምርኣይ ትብል ናይ ግሪክ ቃል እያ መጽያ ኣልበርቶ በቲ ዓቢ ቤት መቕደስ ኣቢሉ ካልኦት ናእሽቱ ብየማነ ጸጋሙ ገዲፉ ናብ እግሪ እቲ ዓበይቲ ኣዕኑድ ናይ ኣክሮፖሊስ ምስ በጽሐ ናብ ሓንቲ በራኽ ኩርባ ደየበ ኣብኣ ኾይኑ ንኸተማ ኣተነ እናጠመተ እዚ ዘለናዮ ቦታ ኣክሮፖሊስ ይበሃል ኣብዚ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣተነ ንቕትለት ነፍሲ ዝምልከቱ ጉዳያት ብይን ዝህበሉ ዝነበረ ድሕሪ ሓያሎ ዘመናት ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ ክርስቶስን ክርስትናን ዝሰብከሉ ዝነበረውን ኣብዚ ቦታ እዩ እዚ ዳሕራይ ክንምለሶ ኢና ይጽናሓልና በዚ ታሕተዋይ ጸጋም ወገን ከዓ ኣደባባይ ጥንታዊት ከተማ ኣተነ ኣሎ ካብ ኩሉ ህንጻታት ቤተ መቕደስ ሄፋስቶስን ገለ ሓጓዱን አንጥረኛታትን ዝነበርዎ ሓሓሊፉ ዝዓነወ እምነ በረድን ጥራዩ ተሪፉ ሕጂ ንታሕቲ ንውረድ ጸኒሑ ኣልበርቶ ኣብ ልዕሊ ዝወደቐ እምነ በረድ ኮፍ ኢሉ ሕጂ ኣብታ ጥንታዊት ከተማ ኢና ዘለና ኣብ ዙርያ እዚ ዓብዪ ኣደባባይ እዚ ኣብያተ መቕደስ ኣብያተ ፍርዲ ናይ ኣገልግሎት ኣብያተ ጽሕፈት ኮንሰርትን ጂምናዚየምን ነይሮም ኤውሮጳዊ ስልጣነ ኢኻ መሰረቱ ኣብዚ እዩ ከም ፖለቲካ ዲሞክራሲ ቁጠባ ታሪኽ ስነ ፍልጠት ሕሳብ ማለት ቁፅሪ ፍልስፍና ስነ ሓሳብን ስርዓትን ወዘተ ኩሎም ኣብዚ ኣደባባይ እዚ መበቆሎም ሶቅራጦስካ ኣብዚ ክሓትት ክካትዕን ክምህርን ይውዕል ነበረ ሶቅራጦስ ሓደ ገዚፍ ዕትሮ ተሰኪሙ ክሓልፍ ዝረኣዮ ጊላ ጠጠው ኣቢሉ ፍልስፍናዊ ሕቶ ይሓቶ ምኽንያት ሶቅራጦስ ጊላ ይኹን ጎይታ ኩሎም ማዕረዮም ዝሓስቡ ኢሉ ስለ ዝኣምን ሕጂ ንድሕሪት ተመሊስና ነቲ ዝነበረ ብዓይኒ ሕልና ክንሪኦ ከለና ኣዝዩ የደንቕ ብዛዕባ ሶቅራጦስን ፕላቶዊ ፍልስፍናን ክንዛረብ ንኽእል ኢና ሶቅራጦስን ፕላቶን ብኣካልን ብመንፈስ ምዃን ግን ካልእ ነገር እዩ ሶፊያ መምህራ ሓቁ ምዃኑ ኣመነት ኣዝያ ኸኣ ተገረመት ልዕሊኡ ዝገረማ ግን እዚ ጉዳም መምህር ነታ ካሴት ኣብ መሕቢእታ ምቕማጡ ዘይኮነ ክሳብ ክንዲ ዝተገዲሱ ኣብ ኣተነ ኸይዱ ነዚያ ቪድዮ ምድላው እዩ እቲ ፈላስፋ ካብቲ ኮፍ ኢልዎ ዝነበረ ውዱቕ እምነ በረድ ተንስኡ ክሳብ ሕጂ ንኣክሮፖሊስን ጥንታዊት ኣደባባይን ምዕዛብ ጥራይ ኣኽለክ እዩ ኢለ ነይረ ግን ቁርብ ክቕጽለልኪ እዚ ሕጂ ትርእዮ ንግዚኡ ኣብ መንጎ ክልቴና ጥራይ ይትረፍ ቃል ከየውስአ ናብ ካሜራ ጥራይ ማዕደወ ንሱ ብጠጠው ግን ካብ ዙርኡ ብቕጽበት ሓያሎ ህንጻታት ከም ቃንጥሻ ካብቲ ዑናታት ይትንስኡ ኣብ ኩሎም ናይ ቀደም ዑናታት ግን ሓድሽ ከተማ ይኾኑ ብድሕሪኦም እቲ ዓብዪ ኣክሮፖሊስ ኣሎ ንሱ እውን ከም ብሓድሽ ከም ቅጽበት ተሓዲሱ ይትንስእ ኣብቲ ኣደባባይ ግርማ ዝህብ ዝተኸድኑ ሰባት ጃሕጃሕ ይብሉ ገሊኦም ሴፊን ጉራዴን ዝዓጠቑ ገሊኦም ሳርማን ዕትሮን ተሰኪሞም ዝሓልፉ ሓደ እውን ጥቕላል ብራና ብትሽትሹ ሒዙ ይጓዓዝ እዚ ክኸውን ኣለዎ ግን መምህር ኣልበርቶ እታ ቅድም ዝተኸድና ጥቢቆ ክዳኑ ለቢሱ ኣብ ዘለዎ ጠጠው ኢሉ ጸኒሑ ግን ንሱ እውን ከምኣቶም ክዳን ተኸዲኑ ይቐርብ ከም ዘሎ ሶፊያ ዝተውዓለትሉ ናብ ካሜራ ቀሪቡ ኸኣ ሶፊያ ሕጂ ኣብ ኣተነ ኣብታ ጥንታዊት ከተማ 402 ቅድሚ ልደተ ክርስቶስ 3 ዓመት ሶቅራጦስ ቅድሚ ምሟቱ ብኣካል መጺኡ ኣለኺ ተስፋ ገበር ነዚ ጉዕዞ ተድንቕዮ ትኾኒ ነዚ ንምዕያይ ጸገም ካሜራ ኣጋጢሙና ነይሩ ሶፊያ ርመማ እዚ ድሕድርና ሰብኣይ ከመይ ገይሩ 2400 ዓመታት እንድሕሪት ተመሊሱ እንኹ ዝብለኒ ሽዑ ቪድዮ ነበረ ቴክኖሎጂ ነበረ ንዓይን ህፃን ክምህር ኢሉ ዘይተኣደነ ገንዘብ የውፅእ ኣሎ ማለት እዩ ቀጺሉ ኣብ መንጎ እቲ ላዕልን ታሕትን ዝብል ሰብ ክልተ ሰባት ፈልያ ክትርኢ ሓቢርዋ ሓደ ሓፂር ተርባብ ወንጫር ዘይምሉእ ጭሕሚ ዘለዎ ፈጣጥን ማዕጓርን ሰብኣይ ምስ ሓደ ምልኩዕ መንእሰይ ጠጠው ኢሎም ክዕልሉ ረኣየት ሶቅራጦስን ፕላቶን እዮም ብኣካል ከዓ ክትረኽቦ እዮም ኢኺ ኢሉ ጽጋዕ በሎም እሞ
بزيت فلتو ቋንቋ بግሪክ ዝኸውን حشوخ كبل سمعته ملس إلو ሶፊያ መንነትኪ ነጊረዮም ክትረኽብዮም ታንጢ ከም ዘለኻ ሓቢረዮም ኣለኹ ስለዚ ፕላቶ ሓደ ክትሓስብሎም ዘለክ ሕቶታት ክሓተክ እዩ ዋርድያ ኸይርክቡና ግን ክንቅልጥፍ ኢና በላ ሶፊያ ኣብ መታልሓ ሰራውር ደማ ክገታተር ተፈለጣ ኣፋ ኸፊታ ፈዚዛ ኸላ እቲ ምልኩዕ መንእሰይ ኣብ ካሜራ ቀረብ ኢሉ ብልዙ ብመልሓስ ናብኣተነ እንኳዕ ደሓን መጻኹ ሶፊ ስመይ ፕላቶ እዩ 4 ሕቶታት ካ ክህበክ ሓደ ሕብስቲ ዝስንክት ሰብ ፍጹም ሓደ ዓይነት ዝኾና 50 ሕብስቲ ከመይ ገይሩ ክስንክ ትኽእል ካልኣይ ሕቶ ስለምንታይም ኩሎም ኣፍራስ ዝመሳሰሉ ኢልኪ ንገዛእ ርእሲ ክሕተት እያ ቀጺልኪ ወዲ ሰብ ዘይመውት ነፍሲ ያለዎን የብሉ እንዳህስሲ ኣብ መወዳእታ ሰብኣይን ሰበይትን ማዕረ ምስትውዓል ኣለዎም ዶ የብሎምን ሕሰብሉ ጽቡቕ ዕድል እዚ ምስ ረአየት ስእሊ ቴሌቪዥን ኣብቅዐ ሶፊያ ኸኣ ተዓኒዳ ተረፈት ሶፊያ እዚ ኩሉ ዝረአየቶ ጥራኒፋ ክትሓስበሉ ፈተነት በዝን በትን ጀሚራ እንታይ ከም እትድምድም ግን ሓርበታ መምህርሃ ኸብ ኣብጋግስኡ ጊንጢ ሰብ ምዃኑ ይሰሓትቶን እዛ ኣገባብ ኣመሃህርኡ መመሊሱ ዘሰንብድ ምዃኑ ምስ ረአየት ግን ሕጂ ሳብዚሕዎ በለት ናይ ብሓቂ ዳን ሶቅራጦስን ፕላቶን ኣብዛ ቪድዮ ሪኣቶም ክኸውን ኣይክእልን እዩ ካርቱን ዘይምንባሩ ግን ርግፀኛ ኾነት ነታ ኸሴት ምስ መጻወት ለይጎዋ ቐሚጣ ናብ መደቀሲያ ሓሊፋ ኣብ ዓራታ ተዘርግሐት ደኺመያ ክትሓስቡን ዓቕሚ የብላን ብኡ ንብኡ ድቃስ ወሰዳ ድሕሪ ቁሩብ ሰዓታት ታዲኣ መጺኣ ቀስቀሰታ እንታይ ዲኽ ኾይንኪ በለት ታዲኣ ምስ ክዳንኪ ክድቅሲ ምሉእ ብምሉእ ኣይተበራበረትን ባዕጊጋ ኸላ ኣተነ እንዲኡ ዒለ ኢላታ መሊሳ ተገምጢላ ምድቃሳ ቐጸለት ፕላቶ ኣብ ማዕሙቕ ሕልና ናይ ምምላስ ሃንቀውታ ሶፊያ ወጋሕታ ካብ ድቃሳ ብሓውሲ ስምባደ ብድድ በለት ናብ ሰዓት እንተተመልከተት ካብ ሰዓት 5 ቁሩብ ሓሊፋ ጸንሐታ ድቃስ ግን ጸጊባ ነበረት ስለምንታይ ምስ ክዳውንታ ከም ዝደቀሰት ሓሰበት ጽንሕ ኢሉ ግን ኩሉ ተዘከራ ተንሲኣ ነታ ቪድዮ ካሴት ካብ ዘቐመጠታ ወሪዳ ደጊማ ረአየታ ጉህደ እዩ ኣሓለምኩን ሓቂ ድዩ ንሶቅራጦስን ፕላቶን ብዓይና ሪኣቶም ከመይ ይኸውን ከም ብሓድሽ ኣብ ሓሳባ ኣተወት ሕጂ እውን ዘይምሕሳቡ ይሓይሽ በለት ከምቲ ያድያ ዝበለታ ኣብ ዝሓለፈ ግዜ ዘይንቡር ጠባያት ከተርኢ ጀሚራ ኣላ ደጊማ ናብ ድቃሳ ክትምለስ ስለ ዘይመረፀት ከኣ ጫማኣ ወድያ ሄርመስ ካልእ መልእኽቲ ሒዙ መጺኡ እንተኾይኑ ክትርኢ ተንስአት ጀርዲኖ ማዕሪጉ ኩሉ ነገር ከኣ ሃዲኡ ነበረ ዝወረደ ዛዕዛዕታ ሓሊፉ ኣብ ትቕፅልቲ ሓቂቕ ክመስል የብለጭልጭ ኣዕዋፍ በዝንበትን ይዝምራ ንምድናቕ ዓቕሚ ሓፂርዋ ክምስምስ በለት ኣብ በዓት ተኣትያ ግን መልእኽቲ ይረኸበትን ኣጣጢሓ ኮፍ ኢላ ኸኣ ብዛዕባተን ፕላቶ ዝሃባ ሕቶታት ክትሓስብ ጀመረት ኣብ መጀመርያ ብዛዕባ ምስንካት ፍጹም ሓደ ዓይነት ዝኾና ሕብስቲ እያ ሓደ ሰብ ከመይ ገይሩ ፍጹም ፍልሊ ዘይብልን 50 ሕብስቲ ክስንክ ትኽእል ዘይከውን እዩ በለት ሓደ እዋን ግን ኣዲኣ ሓንቲ ፍልይቲ ቅርፂ ዘላታ መስርሒት ገይራ ነቲ ዘብኩዓቶ እናቖረፀት ሓደ ዓይነት ሕብስቲ ከም ሰንከተት ዘከረት መስርሒ እንተለካ ሓደ ዛ ዓይነቱ 50 ሕብስቲ ክስንከት ይከኣል እዩ ሕቶ ተመሊሳ ኢላ ፍሽኽ በለት ቀጺላ ዝመጸታ ሕቶ ስለምንታይ ኩሎም ኣፍራስ ይመሳሰሉ ትብል እያ እዚ ዘይከውን እዩ ኣፍራስ ኣይመሳሰሉ ሰባት ኣይመሳሰሉ ነዚኣ እውን ዝመለሰታ ኮይኑ ተሰምዓ ስለዚ ተረዳኣ ኸኣ ከም ብሓድሽ ናብ ተንብሽኮቲ ተመልሰት እተን ብሽኮቱን ወላ ብመቕረፂ ቆረፃ ሓንቲ ካብ ካልእ ፍርጥዕ ዝበለት ሓንቲ ሽርፍ ዝበለት ካልእ ርቕቕ ዝበለት ክኾና ከም ዝኽእላ ሓሰበት
بلاتو زحتو زلو من البات سلمتاي فرس كل ساعة فرس يخون سلمتاي حسما زي كوندي أفراس قليهم حمر قليهم صعدا يخون امبر فرس كل ساعة فرس اندي كساب حجقا شديش يز اقرو فرس هيراخون بلاتو كل ما فرس بعد عينة مقرص يوم تفتيرهم كبل زدليه مثلنن بلد ساب زي موت نفسي هالو ودا يبلون زبل حتو من ملاسو خبيديو نساون كتملسو بقعتي مثلا نسات فلت ساب مسموته يقبروه وينددوه أخيلو دحر ساب زي موت نفسي هالو وتبايدو بزموتن زي موتن بخل تخفالاتي تفتيرو زموت سجان زي موت نفسن مالتيو حبايا حدا معالتي سجاي ترى أريكم بري وشت أيسي وترو غورزو زل خويني يسمعني إلا تهزن بلد ذكرت غورزو مسبلت أتاني مود أتا حتو متصاتلا سبعين سبيتن معرى مستوعالي زلوو ركسنيا كونتن جن بلاتو مستوعال كبل كله انتي مالتيو سوقراطوس كلهم دق سب ناتهم بهرياو مستوعال انت تطقيمهم فلسفنا وحقتات نخردو واي صقمن يوم زبلو ذكرت جيلان غويتان حدا عينت درجه مستوعال اللوامون يلنيري سلازي سبيتخه معرى سبعي مستوعال زي هلوا انت كوينو معرى خمزلوها ادم دمت قرب صنحلات احشم سبعات بغصبت هرمسا بأمرأة مسأ حباي بوسطا بأفقر كيروخا هرقو بلا أزياد حقيسا قريبا خسادون رؤسون درزتو هرمسون كدرس باهيلو ماليسو قربا دحرية حدا خلطة دقائق جن بدديلو تملسا صوفيا نتقود قوات ناقنا سألات ددحريو كابتو عمر أقراب مسوسو ملسيلو حنين بلا هاي تعقتتن ددحرية قد سألات أزيا سيتملسني قديلو وح كبلا جمرة صوفيا جن ويكا لما مراغ ترغبو سينا هرمس ويا جمرة نساون ددحرية ويا جن معرى قلبي كم يقرأ تقوي بجلس أببت مشجورة قرطة قواويو كابتر إيتات أفقا حزينة وكفيلة نتاب إيدا زلا بوسطا خفيتا كتنبب جمرات أكاديمي بلاتو أباتنا يا حبيرنا زحلفنا يا حتصير قزيز مسقاني حجي تلالينا لنا مس بلاتونا اللاليك سلازخونكو أبسرحنا نوتو سقراط أوس نموتو بينلو نتا مرزي كتشلت أخلو بلاتو 428 كساب 347 قدم لدته كريستوس ود 29 عامت غوبز نيرو تمهرايو سلازنبره مسرح كسي سقراطوسن فردون سلازتخاتاتلو خا اتنه نحد خبر زيغا نموت كتفردو مرأيو اب هيوتو عميق سمبرات قدفلو ازخا بمولو حيلون قلبون نسترف هيوتو فلسفنا ميدان خوفي يمأزينو موت سقراطوس نبلاتو أمونغا تهلون اتكخون زنبرو حقينيا حبرتا سبن زلو قريشت بزيادة برهالو نمجي مريع عماموها ترعان سقراطوس بصحف سنيدو أب كندو بمموغات لنبارو بيت فردي مقراب نبرا كمت ذكريو سقراطوس ولا حيالو قدمي إذا حلفو صحفو نسوخ لتمسمرون كي صحفي حليفو ناي بلاتو صحفات جن بمولوهم تعقبهم يم صحفاته حيالو درسانات أسران حموشن زخونو فلسفنا وزته يوم زياتهم سلست عقبو بلاتو مقابرو حدا لعلواي بيت تمرتي فلسفنا وقيمو كم زخدته أسره اتي بيت تمرتي بسم حدا غريخاوي أكاديموس زبهال وري جيجنات سميو اتي بيت تمرتها بأكاديمي فلت نيرو كابزب مبقاسين بار اتا أكاديمياوية رئيستي وزته زبهالو علم لخوالات انتك أمولم زلنا أبزني بلاتو أكاديمي زكايدو وار استخطع فلسفنان حسابن مالت قزري جيمناستيكن وزته نبارو زلال ماو حقي زلال ماو ملكوع زلال ماو صبو أما أتوي ناي سمرت زي نفسه كفلاسفة أبينا عودي مرمري زتكوري الكا قديم كمفلات
صبغ إلك نيرة حجون بلاتو من تايزة تكر بحصير بلاتو أبزل على ماون زيك إيرن بتحدوغن انتايو حزكا بتحاده يقدسون يرو سقراطوسن سفياويانن نبهرياوي فلسفنا قديفهم نابسب أب حبرات السب زبلا تكرهم هابولو يخون امبر نعومون زل على ماون زيك إيرن نجر كمون وحازمك إيارج أنو أمني ريو إذا مستزيك إيرن زل على ماون نجرن أبورزنان مورالن حبرات السب تراس لزلو ويو سفياويانا قالبونا يكونون زي كونون كاب حدا سرعات ناب حدا سرعات كمون كاب حدا ولدو ناب حدا ولدو كفل علي خاليو إذا مالتك قنوع وي زي قنوع كل سعيو حزويك آيريو مالتيو يهبلو نيرام نهزي أمنت زيجان سقراطوس فتسيمي تقبلون نسو زعمنو قنوعن زي قنوعن مماي زخلنا حدا يزل على ماون فتسو من حق الله بترى قلبيه عفزك إير لمدي كنبتصح نخلينا مخنياتو نهدك تسبح لنا ومخنيت زل على ماون زيك إيرن سلزخونه يبل صعبين دلخ صوفي دحر سقراطوس بلاتو خاب كلتيو مالت أبزل على ماوي زيك إير بحرن أبزل على ماوي زيك إير أدب ويمور الحبرة السابنيات توكيرو كم حقها بز مخنيات يوم فلاسفاتات زدرينا فلاسفاتات بزعبا خبر شقرتي كوميدرن كالك ولا تطوانا يكونن زكتكورن داليوم أبكنداو أين يوزل على ماو حقي زل على ماو ملكوع زل على ماو تبوك نقرنا إنا ندالي سلازي نهي بلاتو مدب مربر ما بقس يوز خوينو نحوارو أب إيروب أو فلسفنا عم يقص الوازح دانا مخانو هرينا عالم حسابات إمبيدك لسن دموكريتاسن كلت يوم ولا كواب بحرياو عالم كل نجار زو حزنز كايرن دخونه حد زي لوط مسرتاو ترى نجار أربعة مسرتاوين ويكا أتوم قالو يلوم بلاتو نزب متكلجن بفليز بلا مجلس يسام علو نسو زبلو كل تشبت نجار يوحز يكايريو سلازخونه كل ودع زتشبت زبلا وعيل حديرو مس جزي مكخ يحقق غيو جزي زي كيرو زي حقوه مسرتاو قرصي وي مقرص جن الله ويبل زياده نمبرو سلمتاي مافراس وترو افراس زغونو وترو افراس زبلوم نجار سلازلوم يو يناسي يعبيو يحنكسي يرغو كل ساعه فراسيام سلازي افراسي وحزو ويك ايرون يموتون يوم اتفرس زبلوم قرصي وي مقرص جن نزل على مالو سلازي الزل على ماون زيك إير النجار بقت حساس بابلاتو أكلاون زيج بطن ودع يكونن زيج بطن منفساون كمون زل على ماون زيك إير بحريا ومقرص خوينو بدحريو كل نجارات كم فرس دمو سب وزت خوينم مملكو عم حزوم تقريصهم هلوات ويودعات يخوني يبل نابنت ليقوم متصاوتي غزرق يحكي اللقا جيبكي فرس مسرحي ماليس كفاندي حكي أخا خيبكي أب سفرو ملاسيو دحر أتناي ليقو مقمت إيه بخدونو حاوقينكي فرس هيتسرحني خي مغنيات فرس زقرصو خفالات ليقو بعلاتهم ترخيبهم تلاقيبهم فرس هيسرحنيهم أيكونيني كم بحدش بعليخي أراري خيخي قرص فرس تسرحي كم بحدش فرس قرصي مقالك خا أتقرص فرس أب حنقولك زاقي تقريصو سلازولو ترايو سلازي قرص فرس وترو أب حنقولك تقريصو سلازولو استفلالي حبر جيركي استفلالي قرصي أفراس بليغو تسرح مالتيو أتا أب حنقولك زولو قرص فرس مبار حادا نزل على ماونيو بزعبا مسنكات نايتن حادا زعينتن حمسة حبستخه حسيب كله دو نابنت هاندبت أبكشنوهم أتيغي حمسة حبستي بقرص تبعتاي درهوز تسرحيز انحاغي ازم سراغي كلنا حدا عينت مخانن يقرمكي صنحي لك جنا دقيق كمست أمتكي أتنكرس درهو حبستي قليين شرافات قليين قليين سقرصه قليين اجريز قدلن مخانن تعزبي يغون مبر نبا حمسة حدا عينتين زبلن نيا حبار رقاح خمز اللون تجنزبي نتانا زم كلن مسرتاويت قرص إذا هبتن مقرصيت كتري يا خاتن تاي
ምኽንያቱ ንሳ መንቅብ ዘይብላ ምዃና ስለ ትርድእ ነዚ ግድል ዚ ባዕልኺ ትፈትሕዮ እንተኽኢልኪ ኣብ ፍልስፍናዊ መልስታት በፂሕክን ብኣመላልሳ ፕላቶ ምላሽ ክትረኽበ ኽኢልክን ኣለኹ ማለት እዩ ፕላቶ እምበኣር ንኹሉ ፍጥረት ዓለም ኣብ ላዕሊ ኮይኑ ዝተዓዘቦ ክመስል ብምግራም ኣብ ባህርያዊ ዓለምና ውስናት መቕረፂታት ስለ ዘለዉ እዩ ናይ ሰብ ሓሰማ ፈረስ ወዘተ ፍጡር ነናቱ መልክዕን ጠባይን ሒዙ ዘሎ ዝበለ ነዚ መቕረፂ እዚ ኸዓ ሓሳብ ወይ ንድፊ ሚሳል ኢሉ ይጽውዖ ፕላቶ ድሕሪ ነገራዊ ዓለም ሓደ ሓቅነት ክህሉ ኣለዎ ኢሉ ኣመነ እዚ ኹነት እዚ ኸዓ ናይ ሓሳባት ዓለም ኢሉ ይስዕምዮ እዚ ኸዓ እቲ ዘይቅየርን ዘለኣለማውን መቕረፂታት ኮይኑ ቅድመ ኩሉ ፍጡር ባህርያዊ ዓለምና ኣሎ እዚ ባህላ እዚ ናይ ፕላቶ ክልሲ ሓሳብ ተባሂሉ ይጽዋዕ ሓቀኛ ፍልጠት ሶፊያ ግሩም ጌርክ ስዕብክን ክትኮንን ተስፋ ገብር ፕላቶ ናይ ብሓቂ ኣብ ክልሲ ሓሳቡ ዝብሎ ብርግጽ ይኣምን ዶ ነይሩ ኣብ ገለ እዋናት እንዘረብኡ ብጥሪኡ ከም ዘይተቐበሎ ካብ ጽሑፋቱ ክንርዳእ ንኽእል እስኪ ጉዕዞ ምርምሩ ንከታተሎ ስራሕ ፈላስፋታት ዘለኣለማውነት እንታይ ምዃኑ ብጭቡጥ ከም ዝስወጠካ ጌርካ ምቕራብ እዩ ንኣብነት ብዛዕባ ሓንቲ ዓፍራ ሳሙና ተመራሚርካ ሓደ ድርሳን ክትጽሕፍ ጸገም እዩ ምኽንያቱ እቲ ዓፍራ ገና ከይመርመርካያ ተበሲዓ ኣብ ሓንቲ ካልኢት ስለ ትጠፍእ ዕድል እውን ኣይትበካንያ ብተወሳኺ ብዛዕባ እዛ ዓፍራ እዚኣ ጽሒፍካ ዝርዳእካ ኾነ ዝቕበለካ እውን ኣይትረክብን እምነት ፕላቶ ኩሉ ኣብ ዙርያና ዘሎ ንንሪኦን እንጭብጦን ውዱዕ ባህታ ከምታ ዓፍራ ሳሙና እዩ ምኽንያቱ ኩሉ ሓላፋ እዩ ዝነብር የለን ኩሉ ሰብን እንስሳን ንኣብነት ኣብ መወዳእታ ይመውትን ይበታተንን ሓደ እምነ በረድ እውን ንሓዋሩ ተሸራሪፉ ሓቂቑ ምጥፍኡ ይተርፎን እዩ ናይ ኣክሮፖሊስ ዑና ዘክሪ ስለዚ ይብል ፕላቶ ካብቲ ኣብ ቀጸል ዋሕዚ ምቅያር ዘሎ ነገር ሓቀኛ ፍልጠት ክንቀስም ኣሸጋሪ እዩ ክህልወና ዝኽእል ህዋሳትና ዝህቡና ግምት ወይ ርእይቶ ጥራይ እዩ ስለዚ ሓቀኛ ፍልጠት ናይ ነገራት በትንታነ ምስትውዓል ንበጽሖ ርትዕ ጥራይ ይብል እስኪ ዝያዳ ክነብርሆ እቶም ኣብ ክሽነ ዝረኣኽዮም ቅርፂ ደርሆ ሕብስቲ ሓደ ካብኦም ዘባል ኣለዎም ንበል ብድምር ክንሪኦም ከለና ግን ኩሎም ሓደ ዓይነት እዮም ዝመስሉ ብዓይነይ እኳ እንተዘይረኣኽዎም እታ መስርሒቶም ሓንቲ ብምዃና ሓደ ቅርፂ ከም ዘለዎም እየ ዝኣምን ነታ መቕረፂት ምርኣይ እውን ኣየድልየናን ነቲ ሕብስቲ ርኢና እንታይ ምዃና ስለ ዝተገንዘብና ኩሉ ግዜ ግን ኣብ ዒንትና ጥራይ ክንምርኮስ ኣይንኽእልን ኢና ኣረኣእያና ካብ ሓደ ናብ ሓደ ክፈላለት ተኽእሎ ኣለዎ ኣብ ምኽንያት ተመርኪስና ክንፈርድ ግን ንኽእል ኢና ምኽንያቱ ኣብ ኩሉ ሰብ ናይ ምምዛን ዓቕሚ ኣለዎ ካልኣብነት ንስኽየ ምስ ካልኦት 30 ተምሃሮ ኣብ ክፍሊ ኮፍ ኢልኪ ከለኺ መምህርኩም ካብ ሕብሪ ቀስተ ደመና እታ ትጸበቐት ኣየነይቲ እያ ኢሉ እንተዝሓተኩም ዝተፈላለየ መልሲ ምረኸበ ሸሞንተ ዝረብሖ ብሰለስተ ክንደይ እዩ እንተዝብለኩም ግን እቲ መልሲ ሓደ ዓይነት እዩ ምኽንያቱ ብትዳሕርዋይ ሕቶ እቲ መልሲ ርትዒ ወይ ምኽንያት እዩ ብይመስለኒ ብስማዓኒ ይኮነን ስለዚ ርትዒ ዘለዓለማውን ኣድማሳውን እዩ ክንብል ንኽእል ፕላቶ ትምህርቲ ቁፅሪ ኣዝዩ ይስሕቦ ነይሩ ምኽንያቱ ጠባይ ቁፅሪ ወትሩ ስለ ዘይልወጥ ስለዚ ኩነት ወይ ዘለዓለማዊ ጠባዩ እቲ ሓቀኛ ፍልጠት ማለት ይብል ንኣብነት ኣብ መንገዲ ሓንቲ ውጥውጥ ዝበለት ክቢ ትመስል እምኒ ረኺብኪ ትርኢ እያ ንስኺ ክቢያ ክትብሎ ከለኺ ማሕዛኺ ኣብ ማዕኮራ ጥፍልሕ ኢላ እያ ትብለኪ እያ ኣይኮነትን ትካትዓ መደምደምታ ኸ የብሉን ዙርያ ሓደ ክቢ 360 ዲግሪ ምዃኑ ግን ኣይካትዓክንን ምኽንያቱ ዛጌታ ብእምሮኽን ዝተቐርጸ ውህብ መበገሲ ክቢ ስለ ዘለክን ብሓፂሩ ህዋሳት ዝህቡና መደምደምታ ዘይቁኑዕ ክኸውን ስለ ዝኽእል ብምኹኑ ርትዕ ጥራይና ሓቀኛ ፍልጠት ንቐስም ከምቲ ኣብ ሓደ ከባቢ ድምር ኩርናዓቱ 300 ዲግሪ ብምዃኑ ክሳብ መወዳእታ ዘይልወጥ ኣፍራሱን ብኣርባዕተ እግሮም ከም ዝኸዱ ወላ ሓደ እግሮም ይቆረጽ ኣብ ርትዓዊ ሓሳባትና ዘለዓለማዊ እዩ ዘይመውት ነፍሲ ኣቐዲመ ከም ዝገለጽክዎ ፕላቶ ንኽውንነት ኣብ ክልተ ኸፊልዎ ነይሩ እቲ ሓደ ናይ ስምዒት ዓለም እዩ
እቶም ሓሙሽተ ህዋሳትና ዝህቡና እሞ ዘይተማልአ ጎደሎ ፍልጠት ከዓ እዩ ኣብዚ ህዋሳዊ ዓለም እዚ ኩሉ ነገር ብቐጻሊ ውሕዝ ይቀያየር እዩ ነባር ነገር ከዓ የሎን ነገራት ይመፁ ይሓልፉ ከዓ እቲ ሓደ ከዓ ናይ ሓሳባት ዓለም እዩ ኣብዚ ዓለም እዚ ህዋሳትና ዝህቡና መደምደምታት ዘይኮነስ ብምኽንያት ጥራይ ዝመጽእ ሓቀኛ ፍልጠት ናይ ሓሳብ እዩ ንሱ ከዓ ዘይቅየርን ዘለኣለማውን እዩ ብናይ ፕላቶ ጠማምታ ሰብ ድርብ ጠባይ ዝውንን ፍጥረት እዩ ሓደ ተዝውሕዝ ዝቕየር ኣካል ኣለዎ እዚ ኣካል እዚ ብህዋሳት ጥራይ ተገዚኡ ከም ኩሉ ፍጡር ዝሓልፍን ዘየተኣማምንን እዩ እቲ ካልእ ኣካል ከዓ እታ ዘይትጭበጥ ግን ዘይትመውትን ዘለኣለማዊትን ነፍሲ ወይ መንፈስ ኮይና ዓሚቕ ዓውዲ ናይ ምኽንያት እያ ይብል እዚ ጥራይ ኣይኮነን ፕላቶ ዝኣምን ነፍሲ ቀድሚያ ብሓደ ኣካል ናይ ሰብ ምስፋራ ናይ ገዛእ ርሳ ህላወ ኣለዋ ልክዕ ከምታ ናይ ሕብስቲ መቕረፂት ኣብ ክብ ሕኹም ተቐሚጣ ትጸንሕ ማለት እዩ ነፍሲ ኣብ ስጋዊ ኣካል ናይ ሰብ ምስኣተወት ትበራበር ግን ኩሉ ተቐድሚኡ ሒዛቶ ዝነበረት ፍጹም ሓሳባት ረሲዓቶ እያ ሽዑ እንታይ ይኸውን ዘደንቕ መስርሕ ይካየድ እቲ ሰብ ኣብ ዝርእዩ ዘሎ ባህርያዊ ዓለም ክዕዘብ ምጀመረ ወቓሕ ወቓሕ ዝብሉ ኩነታት ይቕልቀሎ እቲ ሰብ ንመጀመሪኡ ፈረስ ይርኢ ተዘክሮታት ነፍሲ ጽልግልግ ስለ ዝኾነ ግን እቲ ቅርጺ ሙሉእ ኣይከውንን ግን ቀስ ኢላ ነፍሲ እቲ ቀደም ኣብ ናይ ሓሳባት ዓለም ቀሲማቶ ዝነበረት ብሙሉእ ይዝከራ እሞ ሙሉእ ፈረስ ሓቀኛ ፈረስ ኢላ ትግንዘብ ሽዑ ነፍሲ እቲ ናይ ቀደም ትናፍቕ ፕላቶ ንኸም ዝመስል ፍቕሪ ኢሮስ እዩ ዝብሎ ኣብቲ ሓቀኛ ናይ ቀደም ዓሚቕ ዓውዲ ርትዒ ኣብ ናይ ሓሳባት ዓለም ክትምለስ ስጋዊ ኣካል ምስ ህዋሳዊ ዓለሙ ዘይእመንን ጎደሎን እዩ ኢላ ስለ እትኣምን ብመንገብገብ ፍቕሪ ገይራ ናብቲ ትምነዮ ናይ ሓሳባት ዓለም ክትበርር ትናፍቕ ካብ ሰንሰለት ናይቲ ስጋዊ ኣካል ናይ ሰብ ተፈልያ ነፃ ኮይና ክትነብር ከዓ ትምነ ሓራይ ፕላቶስ ከም ዝኣሚኑ ግን ካብ ወዲ ሰብ መን ኣሎ ንነፍሲ ነፃ ለቒቑ ናብ ናይ ሓሳባት ዓለም ክትበርር ብፍታው ዝገድፋ መብዛሕትኡ ሰብ በቲ ህዋሳዊ ዓለሙ ዕጉብ እዩ ሰብ ፈረስ ይርኢ ካልእ ፈረስ ደጊሙ ይርኢ ኣይ ናይ ፈረስ ይቕዳሕ ወይ ተምሳል ኢሉ ግን ኣይሕትትን ካበይን ብኸመይን እዮም መጺኦም እውን ኣይግድሶን ንኣብነት ሓደ ጽላሎት ትርኢ ነቲ ጽላሎት ጥራይ ርኢኺ እንስሳ ምዃኑ ጥራይ ዘይኮነ ፈረስ ምዃኑ እውን ትግምግሚ ግልጽ ኢልኪ ነቲ ፍጥረት ብኣካል ምስ ረኣኽዮ ከዓ ፈረስ ምዃኑ ሙሉእ ቅርጺ ይረኣየኪ ተዓግቤ ፕላቶን በኣር ከምኡ ኣብ ባህርያዊ ዓለም ዘሎ ኩሉ ነጸብራቕ ናይቲ ዘይቅየርን ዘለኣለማውን ቅርጺ ይብል ብዙሓት ግን ኣብ ናይ ጽላሎት ዓለም ምርምሮም ከይተገንዘቡ ባሂልዎም ይነብሩ ብዛዕባ እቲ ዘለኣለማዊ ቅርጺ ብዛዕባታ ዘይትመውት ነፍሲ ኣቓልቦ ከይገበሩ ከይተገደሱ ይነብሩ ይብል ካብ ጸልማት በዓቲ ንደገ ብናይ ፕላቶ ኣገላልጻ ተምሳል በዓቲ ዝበሃል ትንግርቲ ክነግረኪ ገለ ሰባት ኣብ ሓደ በዓቲ ዝነብሩ ኣለዉ ንበል ኩሎም ኣእዳዎምን ኣእጋሮምን ብኸፎም ኩርንኩሪት ተኣሲሮም ዝባኖም ንኣፍ ደገ ኮይኑ ነቲ ኣብ ቅድሚኦም ዘሎ ዓብ ኸውሒ ናይቲ በዓቲ ጥራዮም ዝጥምቱ ብድሕሪኦም ሰባት ዝመስሉ ፍጥረት ዝተፈላለየ ነገር ሒዞም ይሓልፉ በድሕርቶም ዝሓልፉ ሃልሃል ዝብል ሓዊ ስለ ዘሎ ናይቶም ሰባት ዝመስሉ ፍጥረት ጽላሎት ኣብ ቅድሚቶም ብኸፎም ተኣሲሮም ዘለዉ ኣብቲ መንደቕ ይወድቕ እቶም ደቂ በዓቲ ካብ ዝውለዱ ኣትሒዞም ኣብታ በዓቲ ስለ ዝቕመጡ ብዘይካቲ ኣብ ቅድሚኦም ዝወዛወዝ ጽላሎት ካልእ ኣይፈልጡን እዮም ሕጂ ሕሰቢ ሓደ ካብቶም እሱራት ከም ገለ ገይሩ ካብ ማእሰርቲ መዲቑ ነፃ ምስ ኮነ እዚ ኩሉ ዝወዛወዝ ጽላሎት ካበይ መጺኡ ዝብል መጀመርያ ሕቶ እዩ ንገዛእ ርእሱ ዝሓታ ንድሕሪት ግልጽ ይብል ወፂኡ ነቲ ሃልሃል ዝብል ኣብ ኣፍ ደገ ዘሎ ሰጊሩ ንደገ ይወፅእ ደጉሕ ፀሓይ ዓይንቱ ምስ ተወግኣቶ ይሽፈን ድሕሪ ቁሩብ ግን ይለምዳ የማነ ጸጋም ይዕዘብ እንስሳታት ኣግራብ ዕምባባታትን ዝተፈላለየ ሕብርን ይርኢ ዝርእዮ ኩሉ ከምቲ ዝለመዶ ጽላሎት ዘይኮነ ንጹር ቅርጽን ሕብርን ዘለዎ ስለ ዝኾነ ይግረም ለከ ናይዚ ኩሉ ፍጡር ዝጽልግልግ ዝብል ዘይንጹር ጽላሎት ኢና ንርኢ ነርና ይብል
نصحاي صبوق غيري عزبا لك خمتي تحوي نزخلو بأنا زحلف فطور صلالو تزقبر زنبره إذا صحايا نزخلو فطور هيوت تتوبو يبل نخلو عزبن كدهسن مقد قصري دلي جن نتوم تأثيرهم زقرفهم منابرتو يذكر نابعتهم كأي ملس إذا هيوتنا ملوء نري إذن برناز لقلق زبل كرسي صلالوتي أتغند فترات كال نصورن حبر زلوانيو فليو بمبال كأمنهم يفتن قد من كأمنو نحنا نفلت أزنر إزولنا أطرايو بمبال يدرقو أمو داتو أوخا تقولو ليلهم يقتلوه بلاتو بز أسواي بعتي كبره زدليه قعزة فلاسفة خبص لالوت نابت حق أنيا حساباتيو نتاريخ هيوتنا سقراطوس كا يأمت نيرو كمتهم أبتبعتي ننبور هيوتهم هاوي خلهم زقتلوه دكاتنا خان سقراطوس مستحق أنيا وشت أو سوت أتكلا اليوم هردك سلز بلايم قتيلهم سلزي إزاز أسواي زيا نتبعتنا جبابا مرامران سقراطوس يترد بلاتون بار نزانا يبعت أسواي كنجر كله صلالو تبعتن كبعتو زلو فطورن مس بهرياو عالمن ناي حسابات عالمن كنص اصروس لزلليو اتبعينا نريو نجر سئلي ناي تحق انيا حساباتيو سلازبل كايو فلسفنا وسرعات بلاتو نزانا يبعت صواي بوغبو اب صحف ابتا ريبابليك تبل ناي زيت صحف واسفيوا ابزا صحفو زياخا مثالاو سرعات اتبل استحيزو زرتي مثالاو سرعات مالت حساباوي وي حلماوي وي زمسل مالتيو بخلا قلالصاون طوبياوي وي تمنيتاو مالتيو بحصير بلاتو حدا سرعات وي هاجر بفلاسفاتات كجزاء اللوي لي امن نيرو كم ابنات كجلص كلخا ناق او ما سبي تقس سب سلست عبيت نغراتي تانيصو رأسي افلبي كبدي زياتنكا رتعين رأسي دليت ويتمنيت ناف لبي شوهات كأنا خبدي وكلا زن سلسته أكلات دما نناتن بقعتها الليوان رتعين بهق لبونا دليت ويتمنيت نبهق تبعات شوهات كا لقام حزاه عاقن تقوزاصر زن سلسته أكلات بوهدت انت داتو قاعزنن سريحن كا نهتسب بقوع يبلو يبل حد هنسان مجمريا بيت مرتي شوهاتو قواصر كمهار اللوا قصيلو تبعات كمعبل بدهريو رتعي بعلا نابلو بوناخت مرحيا كموني بالبلاتو كم تسب سلساو وحدت حزوز معبل حدا سرعات وي هاجر كا اما حدرتن تهاغاغسن شقالون اللوا كم تسب وحدت سلسي معكلاتو بقعن ملؤ طعنان زهلوا اد سرعات وي هاجر كا سلستيوم اما حدرتي تحاغاغسن شقالون سسروحم فليطوم بغبو بوهدت انتسريحم بقعن طعنا زلون حبرتسب كله ناي قدنيو ناي بلاتو فلسفنا ابرت عونتي زمسرات بز مخنيات زغا حدا سرعات وي هاجر فلاسفاتات كما حدرو وي امم بلاتو نتوم اب حدا سبن اب حدا سرعات نزلو سلسته خفلات كما يجيروهم زقلصوم نرئ اكل رأسي افلبي كبدي نفسي رتعي دليت ويتمنيت شوهات بقعت لبونا تبعات رأسم كزار سرعات جزاتي تحقاقزتي شكالو ناي بلاتو حساباو سرعات كم ناي هندوت انتاو قرصي سرعات جوا فتسيمو كساقاقر زي كأل سرعات ويقباب يكونن ناي هندو سرعات جواون كم زي ناي بلاتو فلسفنا سلساوي ناي عمام كفال فلسفنا قدم بلاتو نيروا نسخة أبيتا كهنتاوي تحقاقازي وتهدراون تواقعي شك علايني خفل نيرو أبسر عزي نفسه كفسب نربحات قلقالي نناتو ناي سرح كفلي تواهبوه كم زقو عازي قبرو نيروم ناي بلاتو تحساس باقن أبزي قزينا ملكاو سرعات مبالنايو يغن مبر بلاتو دك نستيون لكع كم سباي أبوشت أن رتعونات سلزلون كم سبقوت جزاتنا محدرتن زي كونالو مخنيات يقولون إزغا
ካብ ምፍራይ ቆልዑን ተተወጊደንን እንተተማሂረኒ ኢሉ ባኣት ሓሳስባ ፕላቶ ገዛእትን ተዋጋእትን ካብ ስድራ ቤታዊ ህይወትን ምጥራይ ንብረትን ክውገዱ ኣለዎም ምፍራይን ምዕባይን ህፃናትካ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ሓላፍነት ናይቲ ስርዓት ክኸውን ኣለዎ ይብል ነይሩ በቲ እምነቱ ኸኣ ብመንግስቲ ንዝተወደበ ምምስራት መዋዕለ ህፃናትን ንስሩዕ ትምህርትን ዝተጣበቐ ቀዳማይ ፈላስፋ ብዓለም ኮነ ድሕሪ ርኡይ ፖለቲካዊ ዕንቅፋታትን መሰናኽላትን ፕላቶ ሕግታት ኣርቀቐ ኣብቲ ዘርቀቖ ሕግታት ከኣ እቲ ዝበለጸ ስርዓት ቀዋማዊ ክኸውን ኣለዎ በለ ምስኡ ኸኣ ብሕታዊ ጥሬትን ስድራ ቤታዊ ምትእስሳርን ኣተኣታተወ እዚ ግና ንሓድነት ደቂ ኣንስትዮ መሊሱ ቀየዶ ፕላቶ እሞ ንደቂ ኣንስትዮ ዘይምህር ስርዓት ከም ሓደ ንየማነይቲ ኢዱ ጥራይ ዝዕልም ሰብ እዩ ይብል ነይሩ ብኣጠቓላሊ ፕላቶ ኣብቲ ሽዑ ዝነበረ ግዜ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ኣዎንታዊ መርገፂ ክነብሮ ዘደንቕ እዩ ፕላቶ ንኣምር እምነቱ ሓንቲ ዲዮቲማ ዝተባህለት ያታዊት ጓል ኣንስተይቲ ካህን ኣብ ውሽጢ ሕልና ሶቅራጦስ ዘስፈረቶ እዩ ብምባል ኣብታ ሲምፓዚየም እትብል እኩብ ናይ ዘተ ጽሑፋቱ ኣስፈሮ ሶፊ ፕላቶ እምበኣር ነዚ ይመስል ኣዝዮም ዝድነቑ ናይ ክልተ ሓሳብ እምነታትን ናይ ዘተ ጽሑፋትን ብድሕሪኡ ንልዕሊ 2,000 ዓመታት ብዙሓት ዘተይሉን ተኻትዑሉን ገለ ኸኣ ብነቐፌታዊ ዓይኒ ረኣይዎን ሓደ ካብኣቶም ኣሪስቶትል ዝተባህለ ኣብ ኣካዳሚ ተምሃራይ ፕላቶ ዝነበረ እዩ ኣሪስቶትል ብድሕሪ እዚ እቲ ዝዓበየ መበል ሳልሳይ ፈላስፋ ናይኣተነ ኾነ ንሕጂ ኣኽለኪ ሶፊያ ንሄርመስ ምርካብ ወስኢና ኣብ ታሕቲ ሓንቲ ገረብ ኮፍ ኢላ ብዛዕባ ፕላቶ ኣንቢባ ምስ ወድአት ብምግራም ዙርያ ተዓዘበት ፀሓይ ብምብራቕ ብማእከልቲ ኣግራብ ክትወፅእ ኣብ ዙርያ ዘለዋ ኣትክልትን ዕምባባታትን ብጽባቕዮም ተደነቐት ከምቲ ካብ በዓቲ መሊቑ ንመጀመሪኡ ምስ ባህርያዊ ዓለም ዝተላለየ ሰብ ዝኾነት ኮይኑ ተሰምዓ ፕላቶ ዝበሎ ምስ ኣንበበት ከኣ ንፈለማ እዋን ዙርያ ብዝተፈለየ ኣጠማምታ ጠመተቶ ቅድሚኡ ዑረት ሕብሪ ዝነበራ መሲሉ ተሰምዓ ገለ ጽላሎት ወይ ምስሊ ርእያ ትፈልጥ ነይራ ነቲ ንጹር ሓሳባት ግን ክትርኢ ዕድል ኣይነበራን ኩሉ ፕላቶ ዝበሎ ሓቂ ድዩ ኩሎም ነገራት ቅዳሕ ናይቲ ዘለኣለማዊ ሓሳብ እዮም ክብል ገሊጽዎም ኩሉ ፍጡር ዘይፍጹም ምባሉ ቅኑዕ ይመስል ይኹን እምበር ነቲ ትርእዮ ዘላ ዕምባባታት ኣትከልቲ ሰብን እንስሳን ፍጹምነት የብሉን እኳ እንተተባህለ ንጽባቐኡ ግን ኣድነቐቶ ኩሉ ክሓልፍ ክመውት እዩ ብኻልእ ምትክኡን ኣይተርፎን እዩ ወላ ን100 ዓመት እቲ ሓደ ምስ ሞተ ከም ብሓድሽ ከም ዝትካእ ዝገብሮ ብድሕሪት ሓደ ነገር ኣሎ ማለት እዩ ኢላ እናሓሰበት ሓንቲ ምጽላይ ካብታ ኣብ ጥቓኣ ዘላ ገረብ ወሪዳ ከም ብሓድሽ ክድይብ ረኣየታ እፈልጠክ እየ ቅድሚ ሕጂ እታ ዘለኣለማዊትን ዘይተቐየርን ምጽላይ ኣብቲ ናይ ሓሳባት ዓለም ርአየክ ኣለኹ ማለት እዩ እዚ ኸኣ እዛ ምሳይ ዘላ ነፍሲ ኣብ ናተይ ስጋ ቅድሚ ምጽምባራ ክኸውን ኣለዎ በለት ሓቂ ደኸውን ኣነ ቅድሚ ሕጂ እነብር ምንባረይ ነፍሰይከ ቅድሚ ናተይ ስጋ ምእታዋ ኣበይ ነይራ ትኸውን ሓቂ ድዩ ሓንቲ ንእሽቶ ከም ፀፀር ወርቂ ንውሓት ግዜ ዘየምርታን ዘይሕቅቓን ነፍሲ ኣብ ውሽጢ ያላትኒ እሞ ኸኣ ኣነ ኣሪገ ምስ ሞትኩ ንሳ ትነብርነት ትቕጽልን ነዝን ክንድዝን ሓሳባት ኣሰላሰለት يغزل